دعا کر، دعا کر۔ شیئر کرینا پیا، اے ویڈیو پوری ݙکھائے۔ اے نکڑے ٻال ہن شودے، جیویں کہ درخت ہوندن شودے، چھوڈے شوڈے کٹھے کریندن ودے کہ بھئی گھر دی روٹی پک پوسی، کیونکہ غربت تے اپݨا کم کریندی ہے نا۔ شودا ڳٹو شٹو چھوٹا جیہاں بھری ودے تے شاید کوئی مالک آ ویندے انہیں درختیں دا، جیڑھے درخت آرے تے پئے ہوندن یا جتھاں وی ہن۔ تے انہیں کوں آہدے، تساں کیوں کیتے ہن؟ او شودے ہتھ ٻدھدے کھڑن۔ تے کتنا دا ہوسی، ہک مثال ہے، فرض کیتا، ہک غریب ٻال ہے، ٻچے غریب آیا کھڑے۔ ایجھے ٻچے خوشی کولوں تے شودے نہیں آندے۔ کئی امیر دے ٻال ݙٹھن ویندے ہوون چھوڈے چݨݨ کیتے، نہ ویسن۔ کیوں؟ او انہیں کوں پرواہ ہی کائے نہیں۔ اے شودے اپݨی غربت کولوں، اپݨے پیٹ دی وجہ کولوں کہ بھئی ویسوں اساں چݨ کے اوسوں تے اماں ساکوں روٹی پکا کے ݙیسی۔ ایجھے بندے دا خدارا یار، اللہ دا واسطہ ہے، تہاکوں خیال کیتا کرو، غریب ہوندن شودے، ایجھے لوکیں دا خیال کیتا کرو۔ باقی اللہ تہاکوں خوش رکھے۔ ویڈیو کوئی غلط ہووے تے پہلو اساں معذرت پہلو کر گھنسوں بھرا، اگر کوئی غلط ڳالھ کر وی ونڄوں اوندے کیتے معذرت ہوسی ساݙی پہلو۔ تے تساں خود ݙیکھ سڳدے وے، ساکوں احساس کرݨا چاہیدا تھولا جیہاں غریب شودے دا۔ اگر ایہو چا ویسی شودا گھر ویسی، روٹی پکسی، ہو سڳدے بالکل کاٹھیاں نہ ہی ہوون، روٹی پکاوݨ کیتے ٻیٹھے ہون، شودا چائی ویندے، رونا کھڑے۔ ایجھے ٻچیاں دی عمر ہوندی ہے سکول ونڄݨ دی، اے خوشی کولوں تے نہیں چݨدے ودے نا، کوئی خوشی کولوں چݨدے ودن، غریب ہن شودے۔